تھی کے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ تھی کے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ تھی کے بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کردا میرے سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اے کیویں بیٹھک ٹائپ جا ہے، ہماچا پیا ہا، درختیں دے تلے ٻہہ کریں، پکھیں دی آواز وی تہاکوں آندی پئی ہوسی۔ خوبصورت ماحول ہا، اتھیں ہی ٻہہ کریں۔ اڄ میں تہاݙے نال پراݨے زمانے دیاں ڳالھیں کریساں۔ او نوجوان جیڑھے 25، 30 سال جیندی عمر ہے، یقیناً انہیں واسطے وکھریاں اور نویاں نکور ڳالھیں ہوسن۔ لیکن اے ہوندا ہا، ایندیاں بے بہا جیڑھیاں گواہیں ہن، ایں ویلے موجود ہن۔ او بندے جیڑھے ساݙی عمر دے ہن، او یقیناً ایندی تصدیق، تائید کریسن۔ تہاݙے واسطے اے نویاں نکور ڳالھیں ہوسن۔ لیکن اوں کنے پہلے تساں جیڑھے انداز وچ میݙی حوصلہ افزائی کیتی ہے، میکوں توقع تے ہئی، لیکن توقع کنے زیادہ تساں کیتی ہے۔ اڄ میکوں پتہ لڳے کہ کہیں مریض انسان کوں ونڄ کریں اوندی طبیعت دا پچھݨ، اوندے واسطے حوصلے دے ݙو الفاظ الاوݨ کتنی اہمیت رکھدے۔ اے نویاں نکور تے وکھریاں ڳالھیں تہاکوں میں ضرور ݙسیساں، لیکن اوں کنے پہلے چینل کوں کر گھنو سبسکرائب۔ ہݨ اساں ودے ہیں انشاءاللہ تہاکوں نویاں نویاں اور وکھریاں وکھریاں ڳالھیں ضرور ݙسیندے اور سݨویندے رہسوں۔ آ سئیں، میں ولا ول آیا، اے ہک ٹیوب ویل the کھݙ ہے، جینکوں ڄٹاکی زبان وچ ٹو ویل he آہدن۔ اے اوندے اتے میں ٻیٹھاں چا۔ گزارش اے ہے کہ اڄ دے جدید دور دے وچ تساں انہیں چیزیں کوں آرام دے نال ضعف الاعتقادی آکھ سڳدو، ایمان دی کمزوری آکھ سڳدو، لیکن اے چیزاں ہن پیاں، انہیں کوں تسلیم کیتا ڳیا ہا۔ میں جیویں تہاکوں ݙس ڳیاں، لوگ اڄ وی ایندی تصدیق کریسن کہ میں جیڑھا کجھ آہدا ٻیٹھاں، ایویں کوڑ بدوڑ کائے نہیں۔ ہݨ ایکوں تساں ضعف الاعتقادی آکھو، کوئی ٻی چیز آکھو، تہاݙی مرضی ہے۔ میں تہاکوں ہک ڳالھ ݙساں کہ گھریں دے وچ ٻالیں کوں سمجھاوݨ، انہیں دی اخلاقی تربیت کرݨ دے انداز اوں ویلے بڑے مختلف ہوندے ہن۔ اڄ کل آلی کار کائنا ہوندے ہن۔ اڳے کوئی کہیں دے ٻال کھڑے ہوون ہا نا، تے او کوئی گالم گلوچ پئے کریندے ہوون ہا یا کوئی برے الفاظ پئے الیندے ہوون ہا، تے جیڑھا بندہ ہی سݨدا آ ونڄے ہا، او آہدا، ابا، ایں نہیں اکھیندا، وات پک پوندے۔ پچھے ٻال جیڑھے ویلے آپس وچ کھیݙن ہا، ودا ہی کوئی نہ ہووے ہا۔ کوئی ٻال، مطلب، اے کوئی برا الفاظ الاوے ہا چا، اوہے ٻال ہک ٻئے کوں آکھݨ پئے ویندے ہن، یار، چاچا، فلانا، ماما، ابا آہدا پیا، ایں نہیں اکھیندا، وات پک پوندے۔ اے سٹائل ہوندے ہن ٻالیں دی تربیت کرݨ دے۔ اچھا، تساں منیسو، کونجاں، کونج جیڑھی ہے نا، اے سائبیریا دا پرندہ ہے، اے ہجرت کر کرائیں تے ایں پاسے اندے۔ اور انہیں دی ہک عادت ہے کہ اے قطار دے وچ ٹردن۔ انہیں کوں شکاری وی بڑا تنگ کریندن، او ہک علیحدہ موضوع ہے۔ اے جیڑھے گھریں دے اتوں قطار وچ ٹپن ہا، ٻال نعرہ مریندے ہن، کونجاں ڑی کونجاں، سخی سرور دا پھیرا ماری ونڄو۔ سخی سرور دی ہک دربار ہے ساݙے نزدیک کوہ سلیمان دے پہاڑیں اچ۔ ڈیرہ غازی خان کنوں فورٹ منرو ویندے ہوئے رستے اچ سخی سرور قصبہ ہے ہݨ ماشاءاللہ وݙا سارا۔ اتھاں حضرت سخی سرور رحمۃ اللہ علیہ دی دربار ہے اور مزار ہے۔ اوں سخی دے ناں دا نعرہ مریندے ہن ٻال کہ کونجاں ڑی کونجاں، سخی سرور دا پھیرا پاتی ونڄو۔ اور اے پورا علاقہ ݙیہدا ہا کہ او کونجاں اپݨا سفر روک کے اتھیں چکر کٹݨ کھڑ ویندیاں ہن۔ اچھا، اتنے تک چکر کٹیندے ہن جے تئیں انہیں کوں اکھیجے نہ ہا کہ کونجاں ڑی کونجاں ونڄو، تہاکوں موکل ہے۔ پچھے کیا ہوندا ہا، وݙے وݙیرے بزرگ آہدے ہن، ابا ایں نہ کیتا کرو، گناہ تھیندے، او شودے پکھی سفر کریندے ویندے ہوندن، انہیں دا پندھ کاݨا تھیندے، ایں نہ آکھیا کرو۔ اچھا، میکوں اے پتہ کائنی کونجیں کوں کون آہدا ہا۔ ہݨ جیڑھے سائنسی نظریہ رکھدن لوگ نا، او آہدن کہ کونج سئیں ایہو جیہاں پرندہ ہے، اونکوں کوئی آواز ݙیو تلوں کنے تاں کھڑ ویندی ہے۔ میکوں اے ݙسو، جیڑھے ویلے او سفر کریندیاں ویندیاں ہوندیاں ہن، کوئی بھی انسانی آواز ہک ٻئے نال اچا الیندے ہوئے یا کہیں کوں نعرہ سݙ مریندے ہوئے، او کونجاں کائنا سݨدیاں ہوسن، اوندے اتے تاں کائنا کھڑدیاں ہن۔ انہیں کوں جیڑھلے آواز ݙیویندی، حضرت سخی سرور دا پھیرا ماری ونڄو، او اسمان تے چکر کٹݨ کھڑ تھیندیاں ہن۔ ہݨ ایندی کیا لاجک ہے، اے تساں آپ سمجھ سڳدو، میں ایندا کجھ نہیں آکھ سڳدا۔ ٻی وکھری اور نویں ڳالھ تہاکوں اے ݙساواں کہ جیڑھے ویلے عاشورہ محرم دا آغاز تھیوے ہا، بارش لازم آندی ہئی۔ 2 محرم کوں آوے ہا، 4 کوں آوے ہا، 5 کوں آوے ہا، 6 کوں آوے ہا، انہیں 10 ݙیہاڑیں دے وچ بارش آمدی لازمی ہئی۔ وݙے وݙیرے کیا آہدے ہن؟ اے مظلومین کربلا دے اتے اسمان روندا پئے۔ یعنی کتنی ہک خوبصورت طریقہ ہا کربلا دے وچ تھئے ہوئے ظلم ٻالیں کوں ݙسݨ دا۔ ڈیرے غازی خان دے وچ ہک مال دی منڈی لڳدی ہے، جینکوں جلسہ ہی آہدن۔ دیرے والے جلسے دے اتے تھی نہ سڳدا مینہ نہ آوے ہا۔ وݙے وݙیرے وݙکیاں کوں پتہ ہوندا فلانی تاریخ کوں جلسہ لڳدا پئے۔ ابا جلسے دا مینہ اسے وے آہدے ہن اور مینہ آندا ہا۔ ساݙے نال اتھوں ہک دربار ہے، دھواں سید عنایت حسین شاہ دا۔ او بیسیکلی ہک پیر ہا جیڑھا مختلف علاقیاں دے سفر کریندا رہ ڳئے، جتھاں ٻہندا کھڑدا ہا، او دھواں لیندا ہا۔ اتھاں پچھے جیڑھا ہے عقیدت مند لوگ اتھائیں کوئی جاہ، کوئی دربار، کوئی نشانی چا بݨیندے ہن تے اونکوں ناں ݙتا ویندا دھواں عنایت شاہ دا۔ او آپ اتھاں موجود کائنی۔ اچھا، او دھوئیں والا پیر نال ہے ساݙے، جیڑھے ویلے اوندا میلہ لڳے ہا، اتھیں بارش لازمی آندی ہئی۔ اساں آپ ݙٹھی ہئی۔ آہدے ہن دھوئیں والا میلہ آیا کھڑے، مینہ آیا سمجھا ہے، اور آندا ہا مینہ۔ تساں منو بھاویں نہ منو۔ ٻی ہک تہاکوں وکھری ڳالھ ݙساں۔ سکھݨ پنجݨی، نورݨ شمبا، مسو کرم تے جانو اندھا۔ تارا تارا تیکوں ٻدھیندی پئی آں۔ جے واہ مینہ آوݨ ݙتو ہئی تے گھیل گھیل مریساں۔ جے واہ مینہ کوں روکیو ہئی تے کھنڈ کھیر پلیساں۔ اے ٻڈھڑیاں تریمتیں ضعیف اوں ویلے آہدیاں ہن جیڑھے ویلے مینہ کھپائی پیا ہووے ہا، زیادہ ہووے ہا، بارشاں رکدیاں نہ پیاں ہوون ہا۔ پچھے ڳول کریندے ہن، اسمان دے اتے ݙیکھو ہا جھوڑی چوں کوئی تارا ہی ظاہر ہے۔ یا بندے آن ݙسیندے ہن، ݙاݙی، ݙاݙی، او تارا کھڑی تھیا، اینکوں توں ٻدھ چا۔ اینکوں تارا ٻدھݨ آہدے ہن۔ اور او ایویں پڑھیا تارے دے اتے، اونکوں کپڑے دی ڳنڈھ ݙیندے ہن۔ او ایویں پڑھیا تارے کوں ݙیکھ کریں کپڑے کوں ڳنڈھ چا ݙیوے نا، اے سی تارا ٻدھیج ڳئے۔ اور اے تھیندا ہا کہ بادل آہستہ آہستہ چھٹݨ پئے ویندے ہن اور مینہ جیڑھا ہے، او نہ وسدا ہا۔ اچھا، ٻی ڳالھ اے ہے کہ جیڑھے ٻال کھیر والے ݙند تروڑیندے ہن، ݙند بھڄدن ٻالیں دے ولا نکل آندن۔ اوں ویلے ماء پیو ٻالیں کوں آہدا، ابا، اینکوں ہتھ اچ پا تے اچھل اتے۔ اچھا، او ایں اچھلیندا ہا، ولا اونکوں اکھویندے ہن، اللہ سئیاں، پراݨا گھن تے نواں ݙے۔ ݙند ایویں اتے اچھلے نا، آکھنا، پراݨا گھن تے نواں ݙے۔ اللہ سئیاں، پراݨا گھن تے نواں ݙے۔ اے ہک مطلب نویں ڳالھ سی جیڑھی تساں سݨدے پئے ہو۔ اڄݨ کھڑو، میں ڳالھیں ٻیاں تہاکوں ݙسیساں ڈھیر ساریاں۔ مینہ نہ آندا پیا ہووے، اونکوں مینہ کوں آنݨ دے وی لوکیں کنے طریقے ہوندے ہن۔ اچھا، انہیں طریقیں چوں ہک طریقہ اے ہوندا، کوئی کوڑیل بندہ ہے تہاݙی وستی اچ نا، جینکوں کاوڑ ڈھیر آندی ہووے، چڑوک ہووے، اونکوں ݙسݨا نہیں، او اپݨے خیال اچ ٻیٹھا ہووے، تساں پاݨی the glass بھری ونڄو، اوندے اتے سٹ ݙیو۔ اے تہاݙی قسمت، او تہاکوں ولا کٹے، مارے، سوٹا مارے، کھلا مارے، اے تہاݙی قسمت ہے۔ لیکن مینہ آ ویندا ہا۔ اونکوں جیلے ونڄ کریں تساں چڑیندے ہاوے، مثال ہے، اونکوں چڑ ویندا ہا، غصہ آ ویندا ہا، کاوڑ آ ویندی ہئی، تے اللہ سئیں مینہ ݙے ݙیندا ہا۔ اے وکھری ڳالھ ہے۔ اچھا، ٻی ڳالھ ہے کہ جیڑھے ٻال دا چھوار دی بھیݨ نہ ہویا، اوندے منہ دے اتے کالوݨ مریندے ہن۔ ولا اونکوں ایویں ڳپل تک پھریندے ہن، ایݙے کیتی ونڄن ہا، ایݙے کیتی ونڄن ہا۔ او آہدا ودا منہ دے نال، اللہ سئیاں مینہ ݙے، اللہ سئیاں مینہ ݙے، اللہ سئیاں مینہ ݙے۔ آہدن مینہ آ ویندا ہا۔ یا ٻیا طریقہ اے ہوندا، وستی دے ٻالیں کوں چا کریندے ہن کٹھا، انہیں کنوں خیرات منگویندے ہن۔ نال والی وستی چوں، او ٻی وستی چوں، او وستی والیاں کوں آہدے ہن، اللہ دے ناں تے خرید ݙیو۔ او ݙیون ہا داݨے، ہوندے ہن داݨے، پیسے نقدی لوکیں کنے کائنا ہوندے ہن، او داݨے دی لپ چا ݙیون ہا، او ٻال کٹھا کریندے ونڄن ہا۔ پچھے کجھ داݨے جیڑھے ہن، انہیں کوں ݙل کراہیں انہاں دا ݙالا چا بݨاون ہا۔ ٻئے جیڑھے بچدے ہون ہا، اونکوں دکان تے ویچ تے اوندے واسطے مٹھا چا گھنݨا ہا۔ ڳڑ ݙے یا مثال اوں ویلے کھنڈ تے کائنا ہئی، ڳڑ شکر ہوندا ہا، او گھنو ہا چا۔ تے گھیو ہی جے گھنݨے تے او گھدی آؤ، پچھے کوئی ݙاݙی، کوئی وݙیری وستی دی بھت چا چاڑھے ہا دیگڑے دے وچ۔ اوہو بھت وستی دے ٻالیں کوں کھویندے ہن چا۔ اللہ کنے دعا منگویندے ہن، اللہ سئیاں تیݙا بھت ونڈیندے پیوں، مینہ ݙے ساکوں۔ مینہ آ ویندا ہا۔ اچھا، ٻی ہک تہاکوں وکھری ڳالھ ݙساں، تریمتیں اوݙک ڈھکیندیاں ہن، اوݙک۔ اندھاری آوے ہا نا، جیلے ویلے اندھاری بݨ آوے ہا، بھئی اندھاری آوݨ والی ہے، اے نقصان کریسی، اے ایں تھیسی، اوں تھیسی۔ پچھے تریمتیں، ٻڈھڑی، ضعیف جیڑھی تریمت ہووے نا، بزرگ خاتون وستی دے وچ، اونکوں آہدن، ݙاݙی، اوݙک اندا پئے، اینکوں تے ڈھکیں ہا چا۔ او پچھے ٹوکری چاوے ہا، او ایویں پٹھا کر تے رکھے ہا، ٻیاں تریمتیں پچھن ہا، ݙاݙی کیا پئی کریندیں؟ اماں اوݙک کوں ڈھکیے می۔ آہدن اوݙک بعض اوقات ڈھکیج ویندا نہ آندا، اندھاری ٹل ویندی ہئی۔ پتہ ہے کیا ہا؟ اچھا، ہݨ تساں ول ڄلو سن 1970 دے وچ۔ 1970 دے وچ گورنمنٹ نے ہک ٹرانسپورٹ سروس شروع کیتی ہئی۔ ٹرانسپورٹ سروس مطلب لوکیں دے آوݨ ونڄݨ واسطے بساں حکومت گھن تے آئی ہئی۔ او رتیاں جیہاں بساں ہوندیاں ہن وݙیاں۔ انہیں دے گورنمنٹ نے اݙے بݨائے ہن مختلف شہریں دے اتے۔ اے جیڑھا جامپور دے وچ اڄ کل سٹی پلازہ بݨیا کھڑے، مارکیٹ بݨی کھڑی، اتھاں گورنمنٹ دا اݙا ہوندا ہا۔ اے ایسیٹ ہن گورنمنٹ دے۔ اتھاں بکنگ آفس ہوندا ہا، جتھوں جتھوں دے ٹائم جیلے جیلے ونڄݨے ہوون ہا، انہاں دی معلومات ملدی ہئی تہاکوں۔ تساں اتھوں ٹکٹ گھن گھنو ہا، بس آندی ہئی، ولا او تہاکوں چا تے ویندی ہئی۔ او بس جیڑھی کوں مکھیاں آلی کار بندے ولڑے پئے ہوندے ہن، او بسیں دا دور ہا۔ اوکوں سݙیندے ہن جی ٹی ایس دیاں بساں، گورنمنٹ ٹرانسپورٹ سروس۔ اے 1985 تک بدقسمتی نال صرف 15 سال چلی اے سروس۔ اوندے بعد کھا پی ڳیوں، ہر شے اݙے ہی وک ڳن، بساں ہی پتہ نہیں کیݙے ڳن۔ ملازم کنڈکٹر جو ہوندا ہا نا، او وی گورنمنٹ دے ملازم ہا، جیویں اڄ استاد یا ٻئے ملازم تنخواہ گھندن، ایویں انہاں کوں تنخواہ ملدی ہئی۔ او بس سروس ختم تھئی سن 1995 دے وچ، حکومت نے انہیں ملازمیں ساریاں کوں گولڈن ہینڈ شیک ݙتا، پیسے ݙتے انہیں، او معاملہ اتھیں ٹھپی ڳیا۔ اچھا، اصل ڳالھ اے نہیں، اصل ڳالھ اے او جیڑھی گورنمنٹ ٹرانسپورٹ دی بس ہوندی ہئی، اوندیاں ٹکٹاں ہوندیاں ہن پرنٹڈ، رتے رنگ دی ٹکٹ ہوندی ہئی۔ او سواری کوں ݙیندے ہن، کرایہ گھن کریں او ݙیندے ہن اوکوں، تاکہ او ریکارڈ اچ اوندا کرایہ آ ونڄے۔ اوں ٹکٹ کوں تریمتیں سٹیندیاں کائنا ہن، گھر چائی ونڄن۔ ہݨ تساں حیران تھیسو کہ او بس دی ticket, government transport service دی بس دی ٹکٹ، ٻالیں کوں ڳل اچ ٻدھ ویندیاں ہن، ہک ہوندا وارے والا بخار، وریلا کوسا جینکوں آہدے ہن، باری کا بخار۔ او ایں ہوندا ہا کہ ہک ݙینہوار بخار آندا ہا، ݙوجھے ݙینہوار بندہ فٹ ودا رہندا، کھاندا ہی ہا، پیندا ہی ہا، چست چلاک ایکٹیو ودا رہندا۔ ولا ݙوجھا ݙیہاڑا جو آوے ہا، ولا اونکوں بخار ہوندا ہا، اونکوں سݙیندے ہن وریلا بخار، وریلا کوسا۔ اوندے واسطے اے بس دی ٹکٹ تھڳڑی اچ ٻدھ کریں، ڳل اچ ٻدھ کھڑیندے ہن، بخار چھوڑ ویندا ہا۔ اے حیرانی دی ڳالھ نا، بخار چھوڑ ویندا ہا، نہ آندا ہا ولا۔ میکوں آپ کوں والد صاحب نے ݙسایا وارے دے بخار دا، وریلے کوسے دا تعویذ۔ او تعویذ لکھیندا، لکھ کرائیں تے چوراہا، مثال ہے کوئی ایسا رستہ جیندے نال ایویں راہ ویندا پیا، ایں وی راہ ویندا پیا، اونکوں سݙیندے ہن چوراہا۔ اوندے اتے اونکوں ست کھلے مریندے ہن، اوں تعویذ کوں ست کھلے مریندے ہن، ولا وریلا بخار نہ آندا۔ اوں تعویذ لکھیندا ڳیا، میں آپ لکھدا ہاں۔ اوں تعویذ اچ ست بندیاں دے ناں لکھیندے ہن، جیندے وچ فرعون ہوندا ہا، شداد ہوندا ہا، نمرود، قارون، اس قسم دے ست ناں لکھیندے ہن کاغذ دے اتے۔ او ایویں تہہ کر تعویذ بݨ ویندا ہا۔ پرلے کوں آہدن، ونڄ بابا، اینکوں چوراہے دے اتے رکھ کریں ست کھلے چا مار، تیکوں بخار نہ ہوسی۔ اور نہ آندا ہا بخار۔ اچھا، جیویں میں تہاکوں ݙسیا ہݨ، اینکوں ضعف الاعتقادی آکھو، اینکوں کجھ آکھو، لیکن اے چیزاں ہن پیاں۔ ٹھیک ہے، لوگیں دا اے عقیدہ ہوندا ہاوے، جیڑھے ویلے تیز اندھاری خوفناک آوے ہا نا، مٹی دا طوفان جینکوں آہدو، ہر آدمی اے تسلیم کریندا ہا کہ کہیں ضرور کوڑی قسم چاتی ہے یا کہیں انسان دے اتے، کہیں جاہ دے اتے ظلم تھئے۔ اڄ تے اساکوں پتہ ہی نہیں لڳدا۔ اڄ ساݙے اکھیں دے سامݨے پٹرول پمپیں دیاں چھتاں اݙیاں ونڄن، درخت وݙے وݙے منڈھوں نکل پوندن، دیواراں ڈھہہ پوندن، سارا کجھ تھی پوندے۔ اساݙا ایں پاسے دھیان ہی کائنی ویندا۔ میں تہاکوں ہک ڳالھ ݙساں، جیڑھے ویلے اڳے اجتماع ہوندے ہن، وستیاں ہوندیاں ہن، لوگ وستیاں چ رہندا ہا، مطلب وستیاں دے وچ جو رہندے ہن، تعداد لوگیں دی ٻہوں زیادہ ہوندی ہے۔ او کٹھے تھی تے ٻاہوے نا جیلے، اوں ویلے پچھے ذکر تھیندے ہن۔ یار، رات جیڑھی اندھاری آئی ہے، او میں سݨے فلانی جاہ دے اتے بندے فلانے قسم چاتی ہے۔ ادا اندھاری جو آئی ہے، ظاہر ہے کوڑی قسم نامراد چاتی ہوسی، یا کوڑا قرآن چاتا ہوسی۔ اے ڳالھیں چلدیاں ہن۔ تساں ہک منٹ واسطے فرض کرو، اگر کربلا دے وچ سادات دے اتے تھیوݨ والے ظلم دا ٻالیں کوں ݙسایا ویندا ہا کہ اسمان ہی ڳالھ کوں روندا پئے، محرم دے وچ بارش جو آوے، آہدن اسمان مظلومین کربلا دے غم دے وچ روندا پئے۔ یا اندھاری آوے ہا، خوفناک اندھاری آوے ہا، بارش آوے ہا، آہدن کہیں کوڑی قسم چاتی ہوسی۔ تساں یقین کرو، جیڑھے لوگ اتھاں ٻیٹھے ہوندے ہن، ایں ڳالھ کوں سݨدے ہن، کم از کم او کوڑی قسم دی نقصانات کوں سمجھ ویندے ہن، ذہن اچ نقش کر گھندے ہن، اور انہیں کوں اے وی نہ ݙسݨا پوندا ہا کہ کربلا دے وچ سادات دے اتے ظلم کتنا تھیا ہا۔ یار، اتنا ظلم تھیا ہوسی جیندے اتے اسمان ہی روندے۔ تساں طریقے تے ݙیکھو، مطلب انہاں لوکیں دے ڳالھ کوں پاس آن کرݨ دے۔ اڄ اساں جدید تھی ڳیوں، نویں تھی ڳیوں، تعلیم یافتہ تھی ڳیوں، مہذب تھی ڳیوں، انہیں ڳالھیں کوں اساں سمجھیندے کچھ سے، لیکن اے ڳالھیں ہن پیاں۔ اور میں آہداں دنیا دا مہنگا ترین اور کامیاب ترین موٹیویشنل سپیکر اے ڳالھیں ایں انداز وچ نہیں ݙس سڳدا جیڑھے انداز وچ اے ڳالھیں ٻالیں کوں ݙسایاں ویندیاں۔ یقیناً تساں اے ڳالھیں سݨ کریں حیران تھئے ہوسو۔ اے کل دی ڳالھ ہے، ساݙے سامݨے دی ڳالھ ہے۔ میں جیویں ݙسیے، ساݙے دور دے بندے کوئی ہوسن، ویڈیو ݙیکھسن تو ایندی تصدیق اور تائید کریسن۔ کمنٹ دے وچ اپݨی رائے دا اظہار ضرور کرائے۔ ویڈیو پسند آئی ہووے تے ایکوں لائک تے شیئر چا کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھسو، میکوں دعائیں یاد رکھسو۔ جیندے ہوسوں تے ولا ملسوں انشاءاللہ۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔